جی السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ میرے اتنی تساں رسپانس ݙتا ہے، اتنی وی، لیکن میں سوچ نہیں سڳدا۔ اگر تساں ایویں تساں محبت ݙتی ہووے، انشاءاللہ آپاں ضرور کامیاب تھیسوں۔ لیکن جیڑھا وی میرا بھرا نواں آندا پئی، جیڑھا میری یوٹیوب ویڈیو ݙیہدا ٻیٹھا ہے، اونکوں ہک چھوٹی جہی عرض اے ہے کہ یار آپاں چھوٹے یوزر ہیں، لیکن ہیلپ کرݨا تہاݙا کم ہے، لیکن تساں میکوں سبسکرائب ضرور کریسو۔ ہور سݨاؤ، طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں جیڑھا اڄ دا ݙینہہ ہے انشاءاللہ اچھا گزرے۔ تہاکوں اے پتہ ہے کہ دھند بڑی ٻہوں زیادہ ہے، تھوڑی تھوڑی سموگ وی ہے، کیونکہ موسم جیڑھا ہے نا ذری چٹکا کڈھیندا ہے، ول جیڑھا ہے لک ویندا ہے۔ سورج اڳے وی 8-10 ݙینہاں بعد نکلے، ہݨ انشاءاللہ امید ہے کہ اڄ یا کل تک ضرور نکلسی، کیونکہ جیڑھا موسم ہے نا انشاءاللہ جیڑھی اڄ کل جیڑھی سردی پوندی پئی ہے، کوشش کیتی کرو یار، آپدے جیڑھے ٻالاں کوں، آپدا وی، خود دا وی حفاظت کیتی کرو، کیونکہ تہاکوں اے پتہ ہے کہ جیڑھی اے سردی ہے نا، ٻہوں سخت سردی ہے۔ ݙیہدے میں، کیونکہ تہاکوں اے پتہ کہ چیک کریندا پیاں وی پاݨی کائنا ہئی ٹینکی دا، لیکن لائٹ کونی۔ چلو، ہک چیک کرینے چا۔ چل ہے، چل ہے، چل ہے، چل ہے۔ آ ڳئی۔ کیونکہ لائٹ کونی ہئی اپݨے کول، تے لائٹ نہ ہووݨ دی وجہ توں نا چارج اندر اپݨا موبائل تھیندا پیا۔ او سوچیا کہ میں کہ یار لائٹ کونی، لائٹ دا ایہو سسٹم بݨا کھڑا ہے، لائٹ جیڑھا ہے نا ڈیلی آندی کھڑی، ویندی کھڑی ہے، کیونکہ تہاکوں اے پتہ کتھائیں درخت ہن، تاراں ہن، دھند اتنی ہوندی ہے، بالکل درخت وی پاݨی پاݨی ہوندن، جیڑھے تاراں جیڑھے سپارکنگ کریندن، ہیں وجہ توں نا او لائٹ دا جیڑھا منقطع تھیندی کھڑی، لائٹ آندی ویندی کھڑی، ہیں وجہ توں۔ ول لائٹ اپݨے کول کائنا ہئی تے او میں سوچیا کہ دماغ وچ ہے کہ یار میرے موبائل چارج تھیندے پئے ہن، لیکن لائٹ کونی۔ تاں ول میکوں یاد ہے کہ یار جیڑھیاں پلیٹاں ہن، او تاں بھاویں پلیٹاں دا ہک اے مزہ ہے کہ اگر دھند ہے جو وی ہے، تھوڑی جہی چٹکی وی نکلے نا، ول انشاءاللہ چل پوندی۔ جیڑھیاں پلیٹاں the system اے ہے کہ اپݨے گھر دا اے فائدہ ہے کہ ہݨ لائٹ کونی، ول وی دھند دے وچ ہی چلدیاں پئین۔ میں اتے کلہوکا ڳیا کائنی، میں ہݨ اتے وینداں کہ ݙیہداں کہ کوئی سسٹم کیا تھیا پیا، اچھا ہے پیا کائنی، کیونکہ سارا پاݨی پاݨی تھیا پیا ہے۔ ماشاءاللہ کیا نظارہ ہے، کیا میرے علاقے دا نظارہ ہے۔ واہ سئیں، ٹھیک ہے۔ ݙیہدا پیاں میں کیا موسم ہے ٻاہروں دا، حالی جیڑھی دھند ہے، ٻہوں دھند ہے حالی، بالکل دھند نظر آندی پئی تہاکوں۔ ویو چیک کرویندا پیاں میں ٻاہر دا تہاکوں۔ ݙیکھو، جیڑھے ٹاپک تے آپاں ویڈیو شروع کیتی ہے، آپاں انشاءاللہ ہݨ اس ٹاپک تے آپاں ویڈیو شروع کرینے کہ جیڑھی سسٹم اے ویندی پئی کہ ہر بندہ، کل ویڈیو ہک ݙٹھی ہے میرے بھرا ایندی ویلھے منڈے دی، ہر بندہ آہدا پیا کہ یار او گݙی فارچونر لے۔ میں بھراواں کوں ہک اے ڳالھ کریساں کہ یار محنت ٻہوں وݙی چیز ہے۔ کیا؟ محنت ٻہوں وݙی چیز ہے۔ اگر تساں لوگ محنت کریسو، فارچونر نہیں، تساں جہاز وی لے سڳدے وے۔ لیکن اے سب کجھ کیا ہوندی؟ محنت دی کمال ہوندی ہے۔ محنت کیتی ونڄو، اللہ پاک تہاکوں رنگ لائی ویسی۔ اللہ پاک، تساں اے نہ سوچو کہ یار ویلھا منڈا فارچونر لائے کہ میں اتھائیں ودا ہاں۔ یار ہک ذہن وچ رکھا ہے، کوئی وی بندہ ہے، کوئی وی بندہ ہے کہ ایویں بندہ پبلسٹی ایویں بندے دی نہیں تھیندی۔ محنت تھیندن، خرچے تھیندن، رلݨا پوندا ہے، ول ونڄ تے انشاءاللہ اللہ پاک کامیابی ݙیندا ہوندا ہے۔ ہر بندہ جیڑھا نویں یوزر آ ڳئے، او آہدن سئیں اڄ میں ہݨے ونڄ تے نا وائرل تھی ونڄاں تے میں ایویں اݙا پݙا ونڄاں۔ نہیں بھائی نہیں، یوٹیوب ہک ایسی چیز ہے نا، یوٹیوب تے جیڑھی سٹرانگ محنت چاہیدی ہوندی ہے۔ اگر تساں محنت کریسو تے انشاءاللہ تساں کامیاب ہی، اگر محنت نہ کریسو تہاکوں کامیابی کݙہیں وی نہیں مل سڳدی۔ میں اے ݙاڈھا ݙٹھا ہے۔ لیکن ویلھے منڈے دی تساں ڳالھ کریندے ہو نا، اس ٹائم او اتنا پہلے آیا ہئی، لیکن اس ٹائم جیڑھا یوٹیوب جیڑھا سسٹم ہے نا، یوٹیوب تے اتنا کوئی ڄاݨدا وی کائنا ہئی، آپاں گھٹ ودھ لوگ آندے ہاسے۔ او ہوں ٹائم the آیا ہوئے، لیکن اس نے سٹرانگ محنت کیتی، ٹرا پھرا، ایݙے پبلسٹی والے بندے ہن، جیویں مشہور بندے ہن، انہاں کول ویندا ہئی، آندا ہئی۔ اس نے محنت کر کر تے اڄ او اس سٹیج تک ہے۔ تساں اے نہ سوچو کہ یار میں وی اس سٹیج تک شاید پہنچساں یا نہ پہنچساں، اے تہاݙی غلط سوچ ہے۔ محنت جاری رکھو، اللہ پاک تہاکوں فارچونر نہیں، اللہ تہاکوں جہاز وی ݙیوݨ کوں نہیں کھڑدا، کیونکہ محنت بڑی چیز ہوندی ہے۔ یوٹیوب جیڑھا ہے نا، ہک ایسی محنت گھندا ہے، سٹرانگ محنت گھندا ہے۔ اگر اس کوں محنت دے وچ تساں نہ لے آسو، اے تساں کݙاہیں کامیاب نہیں تھی سڳدے وے۔ جیڑھا یوٹیوب نے جیڑھے ݙو آپشن رکھے نا، 1000 سبسکرائبر والا تے 4000 گھنٹے واچ ٹائم والا، اے وی ٻہوں زیادہ عوام کوں پریشان کریندا ہے۔ عوام سوچیندی یار اے میݙا کݙݨ کامیاب تھیسی، میں کݙݨ یار کامیاب تھیساں، میݙا کݙݨ واچ ٹائم پورا تھیسی۔ یار واچ ٹائم پورا تھیوݨ تے آوے نا، ہک رات دا کم ہے، ہک رات دا کم ہے۔ اگر تساں محنت کرݨ تے آؤ نا، اگر کوئی وی ویڈیو تہاݙی وائرل تھی ویندی ہے تے تہاکوں رات دا پتہ وی نہیں لڳݨا۔ سویرے تساں اٹھیسو، تساں کہیسو یار اے میݙی ویڈیو جیڑھی ہے ملین وچ ڳئی کھڑی ہے، اے جیڑھا ہے نا، اللہ پاک جیڑھے موقع ݙیوݨ تے آندا ہے تے اس ٹائم سوچیندا کونی ہوندا۔ اللہ پاک اتنا موقع ݙیندے نا، تہاݙی سوچ چ وی کائنی ہوندا۔ لیکن کوشش کیتی کرو۔ میں ٻاہروں the view تہاکوں ݙکھیندا پیاں، ماشاءاللہ ککر ہݨ ماشاءاللہ پھبیاں نی۔ اے میرے ٻاہر the view, اے میری دکان کھڑی سامݨے۔ انشاءاللہ ہݨ میں دکان تے وینداں 5 منٹاں بعد، کیونکہ ہݨ ٹائم تھی ڳیا کم از کم نا 12 وڄ تے 38 منٹ۔ سویر دا میں ہݨ اٹھیندا پیاں، تہاکوں پتہ سردی دی وجہ توں نا دل نہیں کریندا اٹھیجݨ تے، ول بندہ ستا ہی پیا رہندا ہے، ہپ گھدی پیا رہندا ہے۔ لیکن ہݨ میں اٹھی ڳیاں، اٹھی تے ٻاہروں آیاں، لیکن میں ویڈیو ݙٹھی ہے، میں کہ یار ویڈیو آئی پئی ہے تے کئی جیڑھے چھوٹے یوزر ہن نا، کمنٹ کیتی پئے ہن، یار کاش ہماری فارچونر ہوتی، یہ وہ۔ میں انہاں واسطے ویڈیو بݨائی کہ میں کہ یار اے تساں ذہن اچ کڈھ ݙیو کہ یار اساں فارچونر تے، تساں فارچونر تے چڑھسو، لازماً فارچونر تے چڑھسو، لیکن محنت ضروری کرݨی پوسی، محنت نال محنت ہوسی، ݙینہہ رات 6 مہینے 7 مہینے محنت کرݨی پوسی، ول ونڄ تے تساں فارچونر تے چڑھ سڳدے وے۔ یار او بندہ جیڑھا ہے نا، او آخری سٹیج، ہݨ اونکوں او کوئی وی ویڈیو، عام ویڈیو وی سٹ ݙیوے نا، اوندی وائرل تھی ویندی ہے، کیونکہ کوئی وی بندہ جیڑھا وائرل بندہ ہوندا ہے نا، او ٹینشن we اونکوں کائنی ہوندی، کوئی عام ویڈیو سٹ ݙیوے اوندی وائرل تھی ویندی ہے۔ لیکن تہاکوں کچھ ݙینہہ حالی محنت کرݨی پوسی، دن رات محنت کرو۔ اگر تساں وائرل تھیوݨے تاں کوئی اچھی اچھی چیزاں تے ونڄو، جیویں کوئی مشہور چیزاں ہونین، مشہور جگہ ہونین۔ انشاءاللہ میں خود وی فی الحال اڄ یا کل میں نکلوں ودا ٻاہر، میں آہدا یار کوئی ٻاہر نکلداں تے ٻاہر ولاگ بݨانا۔ انشاءاللہ ٹینشن نہیں لیوݨی، چھوٹے یوزرو، میں تہاکوں ہک حوصلہ افزائی میں ݙیندا پیاں، تساں ٹینشن نہیں لیوݨی۔ انشاءاللہ محنت کیتی رکھو، اللہ پاک محنت دا پھل تہاکوں ضرور ݙیسی۔ اے سوچ ݙیو کہ یار میں نا شاید محنت کرے نا، اللہ پاک میکوں 100 یا 200 ویوز آندے کھڑے ہن، اے محنت، اے تساں ٹینشن نہ لو۔ انشاءاللہ جݙاں وی تہاݙی ویڈیو وائرل تھیوݨ تے آئی، تہاکوں پتہ وی نہیں لڳݨا انشاءاللہ۔ لیکن محنت جیڑھی ہے، محنت جاری رکھو، محنت نہ چھوڑو۔ میں اے کہساں کہ محنت کرو، جتنی وی تھی سڳے یوٹیوب تے محنت کرو۔ یوٹیوب محنت منگدا ہے، محنت دا پھل اللہ پاک ضرور ݙیندا ہوندا ہے۔ جیڑھے محنت کر گھدو، ول تساں ݙیکھسو کہ یار فارچونر ہوسی، ول تساں آپدے گریبان جھاتی پوائے کہ یار سیال بھولے بادشاہ کیا آہدا ہئی، کہ واقعی سچ آہدا ہئی یا غلط آہدا ہئی۔ انشاءاللہ میری ہک چھوٹا جیہا میسج ہئی، میں تہاکوں بھراواں کوں ݙیوݨا ہے کہ چھوٹے یوزر پریشان تھیندن کہ یار ویلے منڈے دی آ ڳئی گݙی ساݙی نہ آئی۔ اے دماغ اچ چھوڑ ݙیو، اے سوال ہی چھوڑ ݙیو۔ تساں اے آکھو میں فارچونر گھنݨی ہے، لازماً گھنݨی ہے، اور یوٹیوب تے محنت کرݨی ہے۔ جݙاں تساں یوٹیوب تے جیویں سٹرانگ محنت کریندے آندے وے، انشاءاللہ اللہ پاک تہاکوں ہک نہ ہک ݙینہہ فارچونر تے ضرور چڑھیسی۔ کیوں؟ تہاݙا منہ کائنی۔ اللہ پاک جیڑھا ہے نا رزق من جانب اللہ پاک دے ہتھ اچ، اللہ پاک او بے نیاز دی ذات ہے، اللہ پاک کسے کوں وی خالی نہیں مڑیندا۔ انشاءاللہ تساں محنت کرو، اللہ پاک تہاکوں فارچونر تے وی چڑھیسی۔ انشاءاللہ جتنی وی تھی سڳے، انشاءاللہ تساں محنت کیتی ہو، اللہ پاک تہاکوں ضرور فارچونر چڑھیسی۔ لیکن دل دی خوشی ہوندی، کوئی وی بندہ یوٹیوب دی کمائی لے تے آندا ہے، اونکوں بڑی خوشی ہوندی کہ یار اڄ میری یوٹیوب دی کمائی آئی ہے، اڄ میں بڑا خوش ہاں۔ ہر بندے کوں خوشی ہوندی ہے۔ انشاءاللہ میں وی محنت کریندا پیاں کݙاہاں تے انشاءاللہ اللہ پاک میکوں وی اس سٹیج تے لے تے آسی کہ میں وی فارچونر چڑھساں، لیکن محنت چاہیدی ہے۔ اے نہ آکھو کہ میں اڄ آیاں تاں یوٹیوب جی ویڈیو بݨائی، چاہے پنج ویڈیو سٹیاں، 10 ویڈیو سٹیاں، آکھاں بھیا ہݨ سئیں ماشاءاللہ سئیں ویڈیو وائرل نہیں تھیندیاں تے اوکے السلام علیکم، بھلا اللہ حافظ۔ لیکن میں غلطی کیتی ہے، 3 مہینے میں ویڈیو کائنی سٹیاں۔ انشاءاللہ ہݨ میری لگاتار ویڈیو تے ویڈیو آسی، انشاءاللہ پھکارے پیسوں۔ اڄ دا ولاگ چھوٹا جیہا تہاکوں اچھا لڳا ہوسی، نیکسٹ ولاگ واسطے تساں سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، لیکن دل نہیں ہارنا، دل نہیں ہارنا۔ اللہ نگہبان۔